حقروني ياسر سيدي، حقروني ياسر. يا ناس الخير، يا ناس الخير، القلب معاكم متوحد. حلفنا بيمين، حلفنا بيمين، طريق الفساد لابد تنسد. بعثنا message، بعثنا message وبلغناه لكل واحد. اسمع وفهم، اسمع وفهم، اللي فات لازم ما يتعاود. الخير القلب معاكم متوحد، حلفنا بيمين طريق الفساد لازم تنسد. عندنا message وبلغنا لكل واحد، اسمع وفهم اللي فات لازم ما يتعاود. يا ناس الخير القلب معاكم متوحد، حلفنا بيمين طريق الفساد لازم تنسد. عندنا message وبلغنا لكل واحد، اسمع وفهم اللي فات لازم ما يتعاود. وكل شبان الخير يصلح سك بالحوال، يا انسان والله ما كان كثرة الحلال. نحيوا اللي كان واللي سلطوا عليه رجال، وطني غالي باش نسمح فيها انا موحد. سهلة عند قاعد سكنة في دم لطرد الشيطان وسوى حيلة وخلاص سيبورة والحق حد اليد في اليد، خاوة خاوة نعيش ونرد. أما la violence حاجة سهلة عند قاعد سكنة في دم لطرد الشيطان وسوى حيلة وخلاص سيبورة والحق حد اليد في اليد، خاوة خاوة نعيش ونرد. شوفوا الفقرة في الخاوة في الدار يتغلبوا، ولو في سطاد على جربالهم يتضربوا. خلي وخلي بلا ما نحكي راهم يعرفوا، مثل اللي طاع ربي وشد في صلاته. كلام ربي والمعقول والنظافة وصى عليها الله تعالى، والمواطن لابد يفهم الرسالة. شوف الحومات في l'Algérie ربي حالة، شوف المعان في كلام ربي والمعقول والنظافة وصى عليها الله تعالى، والمواطن لابد يفهم الرسالة. شوف الحومات في l'Algérie ربي حالة، ما فيها والو لو كان تجمع الفضلات، لبلاصتها في سلة المهملات، وعلى جلها والليل حكاية وحكايات. شوف الغاشي راهو مرمي في سبيطارات. في قلبه سكنة. المخدرات والخمر منهم جسمه ترى، ما فاتوا فيه الأدوية وكيفاش يفرق المجرد ما حكايته وفي العبرة، واحد في غير في قلبه سكنة نار، مخدرات والخمر منهم جسمه ترى. اسمع يا إنسان، نتحدث معاك وخوذ العبرة. شحال كانوا قبلك وراحوا في الجرة، شوف المجرب في وجهه تقرأ، مكاش كي الخير تهنى وتبرى، قدوتنا نبينا زين البشرى، هو شفيع الأمة وأصحابه العشرة. الله السلام أنس الخير وحنا نتلايمو، الله الله السلام.